بسم اللہ، الحمدللہ، والصلاة والسلام علی رسول اللہ وعلی آلہ وصحبہ وبارک وسلم۔ ما شما رسول اللہ صلی اللہ علیہ وسلم سیرت ءُ زندگی ءَ گوش دارگ ءَ۔ اے ما شما پیسرا زانت کہ کافراں ہمے شور کو رسول اللہ صلی اللہ علیہ وسلم و ہر کس مسلمان بیتا و ہر کس رسول اللہ کمک کن، بنی ہاشم، بنی المطلب، باید اشاں محاصرہ کنہ، مقاطعہ کنہ، ہنچو محاصرہ کنہ، مقاطعہ کنہ، چہ شدا بمرہ یا آخرا مجبور بہ رسول اللہ دستا کشاں۔ لیکن اللہ سبحانہ و تعالی رسول اللہ صلی اللہ علیہ وسلم مسلمانانی ثبات دا و بنی ہاشم بنی المطلب اوشتاتن گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ہچ کوتاہی نکو۔ چہ 3 سالا ہمے شیب توکا، ہمے جاگاہا مسلمان ہمداں بیتاں۔ آ ہنچو مجبور بیتن، درہچان تاک وارت، درہچان ہمے دار کرتن وارتن تے، پوستے زمین سرا کپتہ ہشتیں گپت وارتے و ہر پولے پیسوے جمع کتا مردمان بیتا، دستان بیتا، درو ہرج کتا، ہمے وقتا چیز اشان نداتن، بہا نکتن، شتن دیر گرانیں چیزے زو۔ پول ہرچی ہست، بیب خدیجہ پول ہرچی ہست، بیب خدیجہ سیتیں جنینے مالداری بیت، وت پول کامل ہرج بکتا ہمے 3 سال توکا خوراک وتیگا رسول اللہ مسلمانان واسطے گپتا۔ چنچو چوک کسانی وفات بی حصار توکا۔ آخرا اللہ سبحانہ و تعالی پنچ نفر کافر تن، لیکن رشتہ دار تن بنی ہاشم بن مطلب۔ دل لحم ہستہ، رحم ہستہ، شاہ ہمے ہور کو، شور کو، یہ مقاطعہ، یعنی گوشت چہ یہ مقاطعہ کینسل بی۔ یہ یا کہ ہشام ابن عمرو، یا کہ زہیر ابن ابی امیہ، یا کہ ابو البختری ابن ہشام، یا کہ مطعم ابن عدی، یہ پنچ نفر تا۔ ہمے ہبر کو قصہ ما شما زانت چطور شتاں، رسول اللہ ہاں وت ناکو گوا گوشت، من ناکو اللہ سبحانہ و تعالی وحی من حال داتا، ہمے کاگد شان لکھتا، کعبہ درنجتا، درنجتا، یہ کاگد وروکا وارتا، بس ہما بسمک اللہم ہمے جاگہ شی سر آتکا۔ رندا یہ شتاں چارتے دیتے برابر ہنچشیں۔ یہ درو وروک وارتہ ہمے تاک ہمے جاگہ سر آتک۔ رندا گوشت رسول اللہ مارا چو گوشتہ؟ گوشتی رسول اگہ سحر کنگے، اگہ وت سحر انگار نکن، کافر گوشن۔ ف یہ ساعتا در آتکن یہ پنچیں نفر شتن مسلمانان کرا، گوشتی ہلاس شما آزات ہے، ہر کس وت لوگا بروتش، سودائی شما تونے سودائی کنے۔ ہما زندگی آدگہ مکہ مردم زندگی کنے، شما زندگی کنے۔ یک مزنی آزاتی، یک مزنی خوشی، یک مزنی رحمتی بی مسلمانان واسطہ، بنی ہاشم، بنی المطلب واسطہ، رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ۔ لیکن کلہیں مدتی نگوست چہ اشا دو مزنی گمبادی، مزنی مشکلی، مزنی غمی اسلام توکا آتک۔ یہ دوئیں غم، یہ مزنی مشکل دوئیں ہمشہ، یا کہ بیب خدیجہ رضی اللہ عنہ وفات بی، پدن دارک، یعنی دو سہ روچا یا ماہی گیشتر ابو طالب وفات بی۔ بیب خدیجہ رضی اللہ عنہ ہمے جنین عظیمیں چہ اولی روچا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ایمانی گوشتہ، دعوتی کتہ، تبلیغی کتہ، پریشان بیتہ، مردماں آتکہ اذیت کتہ، ہبرے داتہ، آتکہ ہمے خوشحال بیتہ۔ بیب خدیجہ لوگا آتکہ، بیب خدیجہ ہما وشتریں ہبر کتہ، بیب خدیجہ ہما شرتریں قصہ آرتہ، بیب خدیجہ ہما ہر چیز مال چیزے سیتی بیتہ تصرفی کتگن، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دستی داتگن۔ ف یہ مزنی زندگی وشیں بیب خدیجہ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم زندگی کتا، یہ مزنی اخلاق بیب خدیجہ بیتا گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ 25 سال گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمراہ بیتا، وشیا سوریا، خاصتاً ہمیں دہیں سال آخرین رسول اللہ پیغمبر بی، رسول بی، اللہ آئی سرا رسالت کو، مزنی مزنی عظیمیں مصیبت، آئی قوما کافراں رسول اللہ صلی اللہ علیہ وسلم، یعنی آئی سرا نازل کتا، بیب خدیجہ اوشتاتا چو بلاہیں کوہی بی بی گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ لیکن خدیجہ، بیب خدیجہ ہنی رند یہ سئیں سالا ہاں اثری کو یہ حصارا بیب خدیجہ سرا۔ رند یہ حصارا نادراہ بی بیب خدیجہ۔ آتک رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمائی کرا چہ بیب خدیجہ رضی اللہ عنہ سائدہ بیب فاطمہ چوکی دروائی کرا اتاں۔ خدیجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قب مقبرت معلیہ، مکہ مقبرت معلیہ ہمدا دفن کو۔ یہ ساعت اگا اللہ سبحانہ و تعالی مسلمانان واسطہ نماز جنازہ نہ بیتگا۔ یعنی دفن کو ہما طریقہ، ہما اولی اسلامی طریقہ دفن کو، قبر کو، قبر معلیہ، منطقہ نام نی حجون مکہ توکا۔ و رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، و چوکاں فاطمہ مردماں گوشی، اللہ سبحانہ و تعالی منا بشارت داتا، یعنی اللہ سبحانہ و تعالی بیب خدیجہ یک لوگے قصر جنت تا داتا من قصب، لا صخب فيها ولا نصب۔ قصب یعنی معنی قصب یک لولوے، مزنیں لولوے، شی کامل لوگ یک لولوے، کاملیں لولوے بزیرہ، عظیمیں مزنیں لولوے چنچکینے، یہ لولو کامل لوگ چہ یک لولوے، من قصب چہ لولوے، لا صخب فيه ولا نصب، ہچ پریشانی مان نیے، ہچ گمبادی مان نیے، ہاں، ہچ نادراہی مان نیے، ہچ مشاکلی مان نیستے۔ یہ بے سریگیں مشاکل اللہ سبحانہ و تعالی صبر کو بیب خدیجہ، اللہ سبحانہ و تعالی ہمیں تعویض دا۔ و ہچبر رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب خدیجہ رند زندگی رسول، بیب خدیجہ زمان بیتا، رسول اللہ دیگ سانگ نہ کتا الا بیب خدیجہ بیتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب خدیجہ سانگ کتا، رسول بیب خدیجہ پیسرا تو سانگ کتا۔ دوئیں وفات بیتگاں۔ بیب خدیجہ عمر 40 سال بیتا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر 25 سال بیتا۔ ہمیں وہدی وفات بی، بیب خدیجہ 65 سال، رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم 50 سال۔ رند ہجرت کو رسول اللہ مدینہ بی، وشیا بی، آبادیا بی، ملک مسلمان مزن بیتا، خیرات باز بی۔ ہاں، ہمیشہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیب خدیجہ یاد کو۔ ہر و پسے کوشتے گوشتے برو بدیتی فلانی و فلانی، بیب خدیجہ دزگوہار بیتگا۔ ہالہ بنت رند، ہالہ بنت خویلد خدیجہ گوہارا آتک اجازہ کو رسول اللہ کرا، رسول اللہ بی سک خوشحال بی، ودی منا بیب خدیجہ یاد دا۔ بیب عائشہ رضی اللہ عنہ کسترین لوگی بیتا رسول اللہ، رسول اللہ بے انداز دوست بیتا، رسول اللہ وت جوست کو کئے ترا گیشتر دوست رے، یعنی رند خدیجہ جوست کو، ہمو وہدی خدیجہ و گوشت بیب عائشہ، فش بیب عائشہ گوشی من بی خدیجہ ہچ من ندیتا، منی گپتا رند بیب خدیجہ، لیکن جنینی حسابا چو ہپوک گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم لوگا پدا نوہ جنین بیتا بیب خدیجہ، بیب عائشہ وقتا گوشی من ایشان سرا ہچ منا میچی نیاتکا ہپوکی حساب، لیکن بیب خدیجہ سرا من سک میچی چے رسول اللہ ہمیشہ یاد کتا۔ من گو یا رسول اللہ تو ہمیشہ بیب خدیجہ یاد کنے۔ ترا ماشاءاللہ اللہ انچو جنین داتا، درو کسانین، آئی درو پیرزالے بیتا۔ ہاں؟ شرترین اللہ ترا داتا، کسترین ترا داتا۔ ہمیشہ تو بیب خدیجہ، بیب خدیجہ گوشے، گوشی اللہ سبحانہ و تعالی منا شرترین نداتا۔ خدیجہ ہم آ جنینے ایمانی آرت، من سرا دراہیں دنیا مردم کافر بیتگا۔ خدیجہ ہما جنینے درستا مردم گو یا محمد تو دروگ بندے۔ فخدیجہ گوت، یا رسول اللہ، تئی ہبر درو راستے، ہچ کس ہبرا مگر۔ خدیجہ ہما جنینے ہر مالے پیسوے بیتا من دست چیری کتگا، آدگہ جنین نوت پیسو داتگا۔ رندا خدیجہ گوشتی، اللہ سبحانہ و تعالی من دراہیں چوک منا داتا تا خدیجہ، دگہ یک چوکے من آ جنین ءَ ندا الا ابراہیم علیہ السلام چہ ماریا بیتا۔ فبی بی خدیجہ منزلہ عظیمیں منزلہ اسلام توکا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم شرترین جنین قیامت روچا چار، خدیجہ بنت خویلد، فاطمہ بنت محمد، مریم بنت عمران، آسیہ زوجة فرعون۔ فمکان خدیجہ سکیں، ہر بچشیں جنینے شما بزانے رسول اللہ صلی اللہ علیہ وسلم چنچو درد بی، چنچو پریشان بی، چی عظیمیں جنین روگا۔ رندا اگا یہ درد نوکا ابو طالب نادراہ بی، نادراہ بی، ہنچو نادراہ بی، حال آتک ابو طالب نادراہیں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم زیزیتی درات شو ابو طالب لوگا، گوشتی بلکہ آخری ساعتیں، منی گوشویں نادراہی وقتیں، کلمہ گوشو، توحید گوشو، بل ایمان کاری، مسلمان بی، انچو زحمتی کشتہ، انچو تکلیفی دیتہ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اوشتاتہ گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، شعب، ہما وہدی شعب رسول اللہ صلی اللہ علیہ وسلم شعبا بیتگا، آرتہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جاگہ ہم در جاگہ وپتہ، رسول اللہ پاد کتہ برتگی دگ جاگاہی واپینتہ، آتکہ وت ہمے جاگہ وپتہ، گوشی بلکہ حملہ کنہ یکے کافری دشمنے، ہر با بجنہ منا بجنہ یا مجنہ۔ و ہنچو و رسول اللہ ہمراہ بی، اوشتات دعوتا تبلیغا، لیکن مسلمان نبی، ایمانی نیارت، لا الہ الا اللہ نگوا، نگوشتی اشہد ان لا الہ الا اللہ و اشہد ان محمد رسول اللہ۔ آخری ساعت رسول اللہ سک دلمانگا بی انداز دوست وت ناکو کوشش کو بالکلمہ وانی، آتک ہمودا ابو طالب کرا، دیتی ابو جہل ہمائی کرا، عبداللہ بن ابی امیہ ہمائی کرا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشگا، یا عم، من ناکو، قل کلمہ، یک کلمہ یہ بگوا، احاج لک بها عند اللہ، من شہادت کنو تو ایمان آرتا، من شہادت کنو، حجہ کنو، اللہ دیما تو ایمان آرتا، قل لا الہ الا اللہ۔ فابو جہل گوشی و عبداللہ بن امیہ گوشی، یا عبدالمطلب، ابو طالب، وت عبدالمطلب دینا انگار کنا، وت پت دینا انگار کنا، اشی دینا روا۔ گوشی رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشی، یا عم، قل لا الہ الا اللہ، بگو لا الہ الا اللہ۔ و ابو جہل و عبداللہ بن امیہ پدا آئی دیما گوشاں، گوشی، یا ترس مرگا گوشے، تو پیسرا نہ گوشتہ، ہنی ترس مرگا گوشے، نہ؟ و ہنچو رسول اللہ گوشیتی و آدگہ جواب دیا، گوشیتی و آدگہ جواب دیا۔ آخر ہمیں وہدی سکرات وقت سایہ لوٹی دے دے، گوشتی، هو علی عبدالمطلب، گوشتی، من عبدالمطلب راہوں، من وت پت راہوں۔ سایدا، سایدا یہ حالت بی انداز رسول اللہ صلی اللہ علیہ وسلم درد بی۔ آخری کلمتی نگو دنیا توکا لا الہ الا اللہ، یہ چه مردمی زحمتی خدمتی کتا، نگوشتی لا الہ الا اللہ۔ رند اللہ سبحانہ و تعالی قرآن نازل کو، انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وهو اعلم بالمہتدین۔ یا محمد، تو ہر کس نتون ہدایت دے، ہدایت اللہ دستے، ہدایت چہ اللہ طرفا کیتے۔ تی مال گوشگے، تی مال سوج دیگے، تی مال راہ شون دیگے۔ انک لا تہدی من احببت، ہر چی انسان دوست بدارے تو نتون ہدایت بدے۔ ولکن اللہ یہدی من یشاء، اللہ سبحانہ و تعالی ہدایت دیوک زان کجائی ہدایت حق، ہاں، ہدایت آئی نصیب یا ہدایت آئی نصیب، کجائی ہدایت ارزی، کجائی ہدایت نہ ارزی۔ اللہ سبحانہ و تعالی شرتر زان کہ کجا مہتدی ہیں، کجا مہتدی نبی۔ فوت دلا پریشان مکن، فلا تذهب نفسك عليهم حسرات، دلا ہچ پریشان مکن، وتارا گمباد مکن، وتارا میچی مکن، ہدایت اللہ دست سبحانہ و تعالی۔ عباس بن عبدالمطلب گوشی، یا رسول اللہ، تی ناکوگے انچو زحمتی کشتہ، انچو تکلیفی کشتہ، انچو ناراحتی دیتہ تی واسطہ، اسلام واسطہ۔ چطور قیامت روچہ چطور؟ گوشتی، فی ضحضاح من النار۔ گوشی، ابو طالب دوزدہ توگہ، لیکن ہما جہل دوزدہ نہ، ہما تلگ جاگہ ہے۔ دگہ حدیث آتکا ہم چمپلی چہ آسی، چمپلی چہ آسے، چمپلی چہ دوزدہ۔ و ہنچو گرم آئی سر مین میچی با چو آپ جوش بوا، چہ آپ گرم ببی چطور جوش وا، گوش آئی سر مین ہنچو جوش وا۔ کمترین سزا دوزدہ ابو طالب، ابو طالب گے، لیکن ہمے سببا کفر سرا مر، شرک سرا مرت، ایمان نیارت۔ بہ ہر کس ایمان سرا بمری، ایمان میاری، کفر سرا بمری، شرک سرا بمری، فاللہ سبحانہ و تعالی جنت آئی سرا حرام کتا، بل اللہ سبحانہ و تعالی وت پیغمبرا محمد صلی اللہ علیہ وسلم گوشگے، لئن اشرکت لیحبطن عملک، یا محمد تو ہر بہ شرک بکنے، تو ہر بہ شرک بکنے گو اللہ تی کار، تی عمل، تی دعوت، تی نیکی، تی تبلیغی درو بربادے، یک چیزے سر نیتے۔ فمہم چیز ہمشے توحید، ایمان، توکل علی اللہ، توحید، لا الہ الا اللہ، ما اللہ زانگ، اللہ عبادت، شرک کنگ مبی۔ فباید مردم ہمی صراط المستقیم توحید بتداری۔ اللہ سبحانہ و تعالی پیغمبر درو چہ اولی آخری آدم بگر چہ محمد صلی اللہ علیہ وسلم راہ داتگاں، ہمے توحید واسطہ۔ دراہیں وت بندے پیدائش کتگاں توحید واسطہ۔ اللہ گوش، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ من جن و انس پیدائش کتگاں من عبادت واسطہ۔ فہر کس شرک بکن، اللہ سبحانہ و تعالی آئی کار درو برباد، آئی ایمان برباد۔ فمہمترین، مسترین گناہ، جرم اللہ کرا شرک، شرک بکنے گو اللہ، اللہ عبادت خالص مکنے، توحید خالص مبی اللہ واسطہ، فیہ دراہیں کار برباد۔ مردم کوشش بکن ہچ ایمان بزاں، شرکان بزاں، کجا چیز شرک، کار برباد با، نیکیں کار برباد با، عمل صالح برباد با۔ فتوحید مہمترین چیزے۔ پچا انچو سال رسول اللہ صلی اللہ علیہ وسلم تبلیغ کن، دعوت کن، مردمہ سوج دا، ہمیں کلمہ یا لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ ہمیں کلمہ مردم باید بزانی، ہمیں کلمہ سرا عمل بکن، ہمیں کلمہ سرا زندگی بکن وتیگا، ہمیں کلمہ سرا بمری۔ من کان آخر کلامہ من الدنیا لا الہ الا اللہ دخل الجنہ۔ ہر بہ انسانی، بدی انسانی ببی، ہاں، مجرمی انسانی ببی، ہر کار بدی ہست آئی بکن، لیکن آئی خاتمہ بگوشی لا الہ الا اللہ محمد رسول اللہ، دل صدق، خالص، یقین، الا اللہ سبحانہ و تعالی دراہیں گناہاں معاف کن، اللہ سبحانہ و تعالی آئی مسیر جنتا کن۔ من كان آخر كلامه من الدنيا لا إله إلا الله دخل الجنة. أسأل الله تبارك وتعالى، اللہ جوز کن مئے شمئے آخرت عاقبت خیر بکن، ایمان سرا، توحید سرا، سنت سرا۔ اللہ سبحانہ و تعالی مئے شمئے مقام گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم بکنات، گو رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اصحاباں، نبیاں، پیغمبراں، صدیقاں، شہداء۔ والله تعالى أعلم، وصلى الله على محمد وعلى آله وصحبه وبارك.